ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى يۈز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈنتەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى مەركىزىي تاشقى ئالاقە كومىتېتىنىڭكى مۇدىرى ۋاڭ يى ياۋروپانى مۇشۇ ئاينىڭ 14-كۈنىدىن باشلاپ زىيارەت قىلىشقا باشلىدى ۋە ئىتالىيە، فرانسىيە، ۋېنگرىيە قاتارلىق دۆلەتلەرنىڭكى دۆلەت باشلىقلىرى بىلەن كۆرۈشكەن بولدى. بۇنىڭدىن باشقا، ۋاڭ يى زىيارىتىنى ئاخىرلاشتۇرغاندىن كېيىن رۇسىيەگە بېرىش پىلانىنىڭ بارلىقى بىلدۈرۈلمەكتە. بۇنىڭدىن سىرت، تىرناق ئىچىدە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭكى رەئىسى ئەركىن تۇنىيازنىڭكى ياۋروپانى زىيارەت قىلغانلىقى ھەققىدە خەۋەرلەر چىقىشقا باشلىغان ئىدى. ئەمما ياۋروپادىكى نۇرغۇن ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى ۋە باشقا ئاممىۋى تەشكىلاتلار ئەركىن تۇنىيازنىڭكى ياۋروپا زىيارىتىگە كۈچلۈك نارازىلىقنى بىلدۈرۈشى، شۇنداقلا مەتبۇئاتلارنىڭكى بۇنىڭغا قارشى چىقىشى تۈپەيلى ۋە باشقا سەۋەبلەر تۈپەيلىدىن ئەركىن تۇنىيازنىڭكى ياۋروپا زىيارىتىنى ئەمەلدىن قالدۇرغانلىقى بىلدۈرۈلدى. بىز بۇ ئىككى ھادىسىگە نىسبەتەن خىتاينىڭكى ياۋروپا ئىتتىپاقى سىياسىتىدە بىر ئۆزگىرىش بولامدۇ، يوق دېگەن مەسىلىگە جاۋاب تېپىشقا تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، سىزچە ۋاڭ يىنىڭكى بۇ ئۇزۇن داۋاملاشقان ياۋروپا زىيارىتىنى نېمىدىن بېشارەت بېرىدۇ؟ بۇ ياۋروپا ئىتتىپاقى ۋە خىتاي مۇناسىۋىتىگە قانداقراق تەسىرلەرنى ئېلىپ كېلىشى مۇمكىن؟ ھەتتا ئىككى دۆلەت، ئىككى تەرەپ ئوتتۇرىسىدا بىر يۆنىلىش ئۆزگىرىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا خىتاينىڭ مۇشۇ ياۋروپاغا قارىتا، يەنى ياۋروپا بىرلىكىگە قارىتا يېڭى بىر سىياسەتنى ئېلىپ بارىدىغاندەك تۇرىدۇ. ھەم ماۋۇ ياۋروپا بىرلىكىنىڭكى ئەلچىسى، يەنى خىتاينىڭكى ياۋروپا بىرلىكىگە ئەۋەتكەن دائىمىي ئەلچىسى فۇ چۇڭ مۇشۇ نېمە، ۋاڭ يىنىڭكى ياۋروپا زىيارىتىدىن ئەۋۋەل ياۋروپا بىرلىكىگە نۇرغۇن مۇشۇنداق بىر تەكلىپلەرنى سۇنغان بولدى. قاتناشقان بەزى يىغىنلاردىمۇ خىتاينىڭكى ياۋروپا دۆلەتلىرى بىلەن يېڭى بىر سىياسەتنى يۈرگۈزىدىغانلىقىنى، بۇ جەھەتتە ھەتتا مۇنداق بىر گەپنىمۇ دېدى. ئىككى تەرەپنىڭكى مۇشۇ ھازىرقى بۇزۇلۇپ قالغان مۇناسىۋەتنى تۈزىتىش ئۈچۈن ياۋروپا بىرلىكى تەرىپى ئۆزى بىر تەكلىپلەرنى قويسۇن، ئۇنى مۇزاكىرە قىلىپ، ئۇلارنىڭ دېگەندەك قىلايلى دېگەن گەپلەرنىمۇ قىلىپ، بۇ ۋاڭ يىنىڭ كېلىشىدىن ئەۋۋەل مۇشۇنداق بىر ئاتموسفېرمۇ ياراتتى. بۇنىڭ بىلەن بىرلىكتە، ۋاڭ يىمۇ نۇرغۇن ياۋروپا دۆلەتلەرنىمۇ زىيارەت قىلىپ كېلىۋاتىدۇ ۋە ھازىر موسكۋانى زىيارەت قىلىۋاتىدۇ. بۇ يەردە ئەمدى ياۋروپا تەرىپى شۇنى خالايدۇ ئەمدى. خىتاي بىرىنچىسى مۇشۇ خىتاي رۇسىيەگە قارىتىلغان مۇشۇ نېمە، ئامبارگوغا قارشى رۇسىيەنى قوللىمىسا، بولۇپمۇ رۇسىيەگە قورال سېتىپ بەرمىسە دەيدىغان ئويدا ئەمدى. يەنە بىرسى ئەمدى شۇ خىتاي بىلەن ئەگەردە تىجارەتنى راۋانلاشتۇرۇش ئۈچۈن خىتايمۇ بەزى مۇشۇ چەكلەشنىمۇ ئالدۇرۇۋېتىش لازىم. چۈنكى بۇ تىجارەت، ئىقتىساد مۇناسىۋەتلەردە بىر ئادىل نېمە، رىقابەت بولۇشى لازىم. چۈنكى خىتاي بەزى ئۆزىنىڭكى سىرتقا ئېكسپورت قىلغان ماللىرىغا دۆلەت تەرەپتىن ياردەم قىلىدۇ. يەنى قانچىلىك سىرتقا ساتالىساڭلار، شۇنچىلىك يۈزدە قانچە پىرسەنتنى تۆلەپ بېرىدۇ. بۇ دۆلەت كاپىتالىزم بولغاندىكىن دۆلەت قىلالايدۇ يوق. ياۋروپادىكى شىركەتلەر كۆپى ئەمدى شەخسىي ئەمدى. كۆپ ئەمەس، ھەممىسى شۇنداق. شۇنىڭغا بۇ دۆلەت بۇنداق شىركەتلەرگە بۇنداق ئىمتىياز بېرەلمەيدۇ. بۇ يەردە بىر ئادىل بولمىغان بىر تىجارىي مۇناسىۋەت بار. بۇنىڭدىن باشقا نۇرغۇن مەسىلىلەر بار. مىسالغا، ياۋروپا شىركەتلىرىنىڭ، خىتايدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان شىركەتلەرنىڭ ئىچكى نېمە، مەخپىيەتنى خىتاي ئالمىسا دەيدۇ. خىتاي چۈنكى ئاشۇنداق چەكلىگەن. ھەتتا خىتاي مۇشۇ چەت شىركەتلەرنىڭكى، چەت ئەل شىركەتلەرنىڭكى مۇشۇ خىتايدا پائالىيەت ئېلىپ بارغان شىركەتلەردە كوممۇنىست پارتىيە تەشكىلاتلارنى قۇرۇپ قىلغان ئەھۋاللىرىمۇ بار. شۇنىڭ بۇنداق نەرسىلەرنى قىلمىسا دەيدىغان تەكلىپمۇ بار ئىدى. خىتاي ھازىر ئۇنى ئېنىق بىز مۇنداق قىلىمىز، سىلەرنىڭ دېگەندەك، بىزمۇ ئاۋۇ بىز قىلغان ئىمتىيازنىمۇ ئالدۇرۇپ بېرىمىز دېمىدىيۇ. ئەمما بىر شېرىن، بىر مۇلايىم كۆرسىتىش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ ئەمدى. بۇ يەرگىچە ئەمدى خىتاينىڭكى ياۋروپا بىرلىكىگە قارىتىلغان سىياسەت توغرىدەك كۆرۈنسىمۇ، ئەمما ئەبەيسىز دەپ ئۆتكەن بۇ ئاپتونوم رايوننىڭكى رەئىسى بولغان بۇ ئەركىن تۇنىيازنى ئەۋېتىش، بۇمۇ بىر خىتاي جەھەتتىن توغرا كۆرۈنسىمۇ، خەلقئارا جەھەتتىن توغرا بولمىغان بىر ئەھۋالدا ئەمدى. گەرچە ئامېرىكىنىڭكى بەزى ئامبارگولاردا، مىسالغا، ئاپتونوم رايوننىڭكى كونا ھېلىقى رەئىسلىرىنى جازالاندۇرۇش ئۈچۈن بەزى تەدبىرلەرنى ئالغان ئەمدى. ئەمما ياۋروپا بىرلىكى تېخى ئېلىپ باقمىغاندا ئەمدى. شۇنىڭغا بۇ ئەركىن تۇنىيازنى ياۋروپا دۆلەتلەرگە ئەۋەتسە، ئەركىن تۇنىيازنى تۇتۇۋېلىپ، ئۇنى سوتلايدىغان ئەھۋالمۇ بار. ئىككىنچىسى، بۇ ئەركىن تۇنىيازنى ئەۋەتسە، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى دۇنياغا يەنە تەكرار تونۇلىدۇ، يەنە تەكرار بىلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ شەرقىي تۈركىستاننىڭكى مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى بولسۇن، مەيلى ھەمكارلىق قىلىۋاتقان ياۋروپادىكى ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ قارشى چىقىشى، بۇ ئەركىن تۇنىيازنىڭكى راھەت بىر ياۋروپا زىيارىتىنى قىلالمايدىغانلىقىمۇ ئوچۇق ئەمدى، ئاشكار. ئەمما بۇ خىتاي بۇنى قىلدى. دېمەككى، خىتاينىڭ ياۋروپا سىياسىتىدە مۇنداق تەپسىلىي ۋە شۇنداقلا ئەتراپنى ئويلاشقان، بۇ ئەستايىدىل مۇنداق بىر سىياسەت ئەمەسلىكىنىمۇ كۆردۇق بۇ يەردە. نەتىجىدە بۇ ياۋروپانىڭكى، غەرب دۇنياسىنىڭكى بېسىمى بىلەن شەرقىي تۈركىستان تەشكىلاتلارنىڭكى بۇ پروتېستى بىلەن بىرلىكتە بۇ ئەركىن تۇنىيازنىڭكى ياۋروپا زىيارىتى تاشلىدى ئەمدى. دېمەككى، بۇ خىتاي مەيلى ۋاڭ يىنىڭكى بەزى دۆلەتلەرنى زىيارەت قىلىشى، ئۇنىڭدىن كېيىن ما ميۇنخدىكى خەلقئارا خەۋپسىزلىك كونفېرانسىغا قېتىلىشىدا دۇنياغا قانچىلىك تىنچلىقنى خالايمىز، دۇنيانىڭ خەۋپسىزلىكىنى تىنچلىق بىلەن قوغدايمىز، بىز بۇنى ياخشى قىلىۋاتىمىز دەپ جاكارلىغان بولسىمۇ، ئەمما خەلقئارا شۇنى بىلىدۇ، ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان بۇ زۇلۇملار، تايۋانغا ئېلىپ بارغان بېسىملار دېگەندەك نۇرغۇن مەسىلىلەردە خىتاي بىر چەتتە تىنچلىق دەيدۇ، بىر چەتتە يەنە تىنچسىزلىق ئەھۋالىنى ياراتقاننى كۆرۈۋاتىدۇ، بىلىۋاتىدۇ. يەنە مۇنداق يىغىپ كەلگەن چاغدا خىتاي تۇيۇقسىزمۇ ئەمەس، مۇشۇ كېيىنكى ئايلاردا ياۋروپا بىرلىكى بىلەن مۇناسىۋەتنى يېقىنلىشىشنىڭكى مەقسىتى، مەنچە يەنە شۇ يېڭى يىپەك يولىنىڭكى جانلىنىشىنى خالايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇ خىتاي بۇرۇنمۇ جىق پروگراممىلاردىمۇ دېيىشتۇق. خىتاي بازىرى بىلەن ياۋروپا بازىرىنى مۇنداق ئىنتېگراتسىيون قىلغان چاغدا، يەنى بىرلەشتۈرگەن ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن خىتاي جىق پايدا ئالالايدۇ. شۇنىڭغا بۇ ياۋروپاغا قارىتا بىر نېمە، ئەلۋەتتە مەن دېگەن بۇ خىتاينىڭكى ياۋروپا بىرلىكىنىڭكى دائىمىي نېمە، ئەلچىسى فۇسۇڭ شۇنىڭغا دەۋاتىدۇ، سىلەر نېمە دېسەڭلار شۇنى قىلايلى. بولسا مۇشۇ نېمىنى، ئىككى تەرەپنىڭ بىر-بىرسىگە قارشى كەڭ كۆلەملىك مەبلەغ سېلىش كېلىشىمىنى يېڭىدىن باشلاتسا، ھەممىمىز بىلىمىز، بۇ كېلىشىمنىڭ ياۋروپا تەرەپتىن ئېلىپ تاشلاشنىڭ سەۋەبىمۇ ئۇيغۇر مەسىلىسى. شۇنىڭغا بۇنداق بىر ئالدىراشچىلىقتا بۇ ئىشنى ئېلىپ بېرىشى، يەنى بۇنداق بىر ياۋروپا سىياسىتىنى ئېلىپ بېرىشى خىتاي تەرەپتە بىر ئالدىراشچىلىق باردەك تۇرىدۇ بۇ يەردە. ھەمدە ياۋروپا بىرلىكىنى يېنىغا ئېلىۋالسا، مۇشۇ ئىقتىساد، تىجارەت بۇ يولى بىلەن باغلىۋالسا، ئامېرىكىغىمۇ قارشى چىقىش جەھەتتىمۇ ئوڭايلىق بولىدۇ دەپ ئويلىغان بولسا كېرەك خىتاي. پەقەت مۇنداق بىر ئەھۋال بار. بۇ ياۋروپا بىرلىكى بولسۇن، مەيلى ئامېرىكا بولسۇن، بۇلارنىڭكى ئومۇمىي مەنپەئەتى ئوخشاش. بەزى ياۋروپا دۆلەتلەر ئۇنى بۇنى دېگەن بولسىمۇ، ئەمما ئومۇمىي جەھەتتىكى سىياسىتى ئامېرىكا بىلەن ئوخشاش. ئەگەردە ئامېرىكا بىلەن جېدىلى ئېغىر بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ياۋروپانى ئۆزۈمگە تارتىمەن دېسە، ئۇمۇ بىر قىيىن بىر ئىش. شۇنىڭغا بۇ ئامېرىكا بىلەن يامانلىشىپ ياۋروپانى يېنىمغا تارتىمەن دېگەن يالغۇزلا ئاددىي بىر تاكتىكا ئەمدى. تارىختىمۇ جىق ئىشلەتكەن بۇنى. يىراقتىكى بىلەن دوست بول، يېقىندىكىنى ئۇرۇپ سالساڭ بولىدۇ دېگەندەك. بۇ تاكتىكىلەر ھازىرقى مەن دېگەن ۋەزىيەتتە بۇنى ئىجرا قىلىش بۇنداق ئاسان توختىمايدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتاي بىر ياۋروپا بىرلىكى يېڭى بىر سىياسەتنى باشلاتتى. ئەمما بۇنىڭ نەتىجە ئېلىش ئۇنداق ھەمەن بىر نەتىجە ئېلىشى بىراز قىيىندەك تۇرىدۇ. مۇشۇ يەردە ناھايىتى بىر ئوبدان يورۇتۇپ بەردىڭىز. مۇشۇ يەردە بىر سوئال سوراش توغرا كېلىدۇ. چۈنكى ھازىر ئىككى چوڭ كۈچ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى ئەگەر تەرەققىي قىلدۇرىمەن دەيدىكەن خىتاي. ئەمما ئوتتۇرىدا نۇرغۇن توسالغۇ بارلىقىنى دەپ ئۆتتىڭىز. مەسىلەن، ئامېرىكا خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، ياۋروپا دۆلەتلىرىنىڭكى دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى ئالاھىدە سەزگۈر قارىشى، بىزنىڭ شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسى، ھەتتا ھازىر كۈن تەرتىپكە كېلىۋاتقان ئۇكرائىنا مەسىلىسى قاتارلىقلاردا ئىككى كۈچ ئوتتۇرىسىدا ھېلىقى ئاسان مۇنداق بىردەكلىك كېلىدىغان مەسىلىلەر ئەمەس. بۇنىڭ ھەم سالماق جەھەتتىن، مەزمۇن جەھەتتىن ھەم دائىرە جەھەتتىن ناھايىتى كەڭرى، چوڭقۇر مەسىلىلەر. مۇشۇلارنى كۆزدە تۇتقان ئەھۋال ئاستىدا بۇ ئىككى كۈچنىڭكى مۇناسىۋەت تەرەققىياتى كەلگۈسىدىكى قايسى يۆنىلىشكە قاراپ تەرەققىي قىلىشى مۇمكىن؟ ئەمدى ياۋروپا بىرلىكى بولسۇن، ئامېرىكا بولسۇن، خىتاي بىلەن ئېلىپ بارغان بۇ تىجارەت ۋە ئىقتىسادىي مۇناسىۋەتلەرنى راۋان بولۇشىنى خالايدۇ. چۈنكى خىتاي، بۇرۇنمۇ جىق دەپ كەتتۇق، بۇ چوڭ بىر بازار. شۇنىڭغا ئىشلەپچىقارغان مالنى خىتاي بازىرىدا سېتىپ پۇل تېپىشنىڭكى كويىدا. ئەمما يەنە بىر جەھەتتە، ئەبەي دېگەندەك، سىياسىي جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن، مۇشۇ تېخنولوگىيە جەھەتتىن، نۇرغۇن جەھەتتە بۇ زىددىيەتمۇ بار ئىككى تەرەپتە. شۇنىڭغا بۇ ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋىتى بەلكى بۇرۇنقىغا ھېچ قايتالمايدۇ. بۇرۇنقى بۇ 2018دىن ئەۋۋەلكى ئەھۋالغا ھېچ قايتالمايدۇ. ئەمما بۇنىڭدىن كېيىن شۇ بىر ياخشىلىنىپ، بىر يامانلىشىپ، تىجارەت مەسىلىسى كەلگەن چاغدا ياخشى بولۇپ، ئەمما قالغان ساھەلەر كەلگەن چاغدا يامانلىشىپ، مۇشۇنداق بىر ياخشى، بىر يامان بولۇپ داۋام قىلىدىغاندەك تۇرىدۇ ئەمدى. ئەمما بۇ يەردە يەنە بىر ئامىل بار، بۇ بولسا خىتاي-رۇسىيە مۇناسىۋىتى. ئەگەردە ئۇكرائىنا مەسىلىسىندە خىتاي رۇسىيەنى بەك قوللاپ كەلسە، مىسالغا قورال سېتىپ بەرسە، رۇسىيەدىن جىقراق مال ئېلىپ، رۇسىيەگە دوللار قازاندۇرۇپ بەرسە، يورو قازاندۇرۇپ بەرسە، ئۇ ۋاقتىدا ياۋروپا بەلكى خىتايغا قارشى بىراز چىڭراق تۇرۇشىمۇ مۇمكىن، پوزىتسىيەسى بىراز قاتتىقلىشىشىمۇ مۇمكىن. يەنە يىغىپ كەلگەن چاغدا بەكمۇ ئىككى تەرەپنىڭ مۇناسىۋىتى ئۈزۈلۈپمۇ كەتمەيدۇ. ئەمما بۇرۇنقىدەك ئۇنداق ياخشى، كۈتكەن ئانداق سەۋىيەدىمۇ داۋام قىلمايدۇ دەپ ئويلايمەن. بۇ ياۋروپا ئىتتىپاقى تاشقى ئالاقە ۋە خەۋپسىزلىك كېڭىشى باشلىقى بورېل خىتاي بىلەن بولغان سۆھبەتتە ياكى خىتاي مۇناسىۋىتىنى تەھلىل قىلغان ۋاقتىدا خىتاينىڭكى بۇ رۇسىيەگە قىلغان ياردىمىدىن بىز ئەندىشە قىلىشتىن بەكرەك، بۇ مۇناسىۋەت دەل بىزنىڭ قىزىل سىزىقىمىز دېدى. يەنى ئۇكرائىناغا قارشى چىقىپ، رۇسىيەنى قوللاش ئەمەلىيەتتە ياۋروپا ئىتتىپاقى نۇقتىسىدىن بىر قىزىل سىزىق ھېسابلىنىدۇ. ۋە مۇشۇنداق بىر قىزىل سىزىق مەسىلىسى ئوتتۇرىغا چىققان بىر مەزگىلدە، خىتاينىڭكى يەنە ئىزچىل رۇسىيەنى قوللاپ قېلىشى بۇ ئىككى تەرەپنىڭ مۇناسىۋىتىگە قانچىلىك تەسىر كۆرسىتىشى مۇمكىن؟ ئەمدى بۇ ياۋروپانىڭكى مەسىلىسىندە، بولۇپمۇ ماۋۇ نېمە، ئۇكرائىنا مەسىلىسىندە ياۋروپا بىرلىكى رۇسىيەگە تاقابىل تۇرالمايدۇ ئەمدى. بولۇپمۇ قورال جەھەتتىن دېگەندە. شۇنىڭغا ئامېرىكىنىڭكى قوللىشى بىلەن ياۋروپا بىرلىكى مۇشۇ رۇسىيەنىڭكى تاجاۋۇزچىلىقىغا قارشى چىقىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە خىتاي ئەگەردە رۇسىيەنى قوللاپ، رۇسىيەنىڭكى ھېلىقى قىيىنچىلىققا قارشى ياردەم قىلىپ، قوللاپ، دەستەكلەپ قىلغان بولسا، ياۋروپا بىرلىكى بۇنىڭغا بەك ئۈمىد كەتمەيدۇ ئەمدى. ئەگەردە خىتاي بۇنى قىلسا، ياۋروپا-خىتاي مۇناسىۋىتى يىرىكلىشىدۇ. ناھايىتى كەسكىن بىر سەۋىيەگە كېلىشى بىراز قىيىن، ئەمما ئاشۇنىڭغا يېقىن بىر مۇناسىۋەتكە ئايلىنىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي رۇسىيە بىلەن ئېلىپ بارغان بەزى مۇناسىۋەتلەرنى، مىسالغا، قورال سېتىش دەيمىز، ئۇلاردا ئېنېرگىيەنى كۆپلەپ ئېلىش، بۇرۇنقى كېلىشىمنىڭكى مىقدارىدىن كۆپرەك ئېلىش دېگەندەك، مۇشۇنداق پائالىيەتنى ئېلىپ بارىدىغان بولسا، ياۋروپا بۇنىڭغا ئۈمىد كەتمەيدۇ. شۇنىڭغا خىتاي بۇنداق مۇناسىۋەتنى مەخپىي ئېلىپ بېرىشىنى ئويلايمەن، مۇشۇنداق قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇ ئىستىخبارات تەتقىقاتلاردا بۇنىمۇ تاپقىلى بولىدۇ. يەنى خىتاي ئارتۇقچە رۇسىيەدىن مال ئالغانلىقىنى ۋە شۇنداقلا قورال سېتىپ بەرگەنلىكىنى. ما نېمىمۇ، ئامېرىكانىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېنمۇ ئوچۇق دېدى. يەنى خەتەرلىك قوراللارنى رۇسىيەگە سېتىپ بەرمەكچى دەپ. ئەگەردە بۇنداقلا بولىدىغان بولسا، ھەم ئامېرىكا، ھەم ياۋروپا بىرلىكى خىتاينىڭكى بۇ قىلمىشلىرىغا قارشى چوقۇم قارشى چىقىدۇ ئەمدى. ھەم شۇنىڭغا خىتاي، بۇدا مانا ۋاڭ يى موسكۋادا زىيارەت قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بەلكى شى جىنپىڭمۇ كېلىشى مۇمكىن دەيدىغان گەپمۇ بار. بولۇپمۇ مۇشۇ 2-ئاينىڭ 24-ى ئەمدى سوۋېتلار، نېمە، رۇسىيەنىڭكى ئۇكرائىناغا بېسىپ كىرگەننىڭكى بىر يىللىقى بولىدۇ. بۇ بىر يىللىقىدا خىتاي مۇشۇ ئۆزىنىڭ ئۇكرائىنا مەسىلىسىدىكى پوزىتسىيەسىنى ئېلان قىلىدۇ دەپ گەپمۇ بار. نېمە، ۋاڭ يى ئۆزى ئاشۇنداق دېدىغۇ. بۇ ئېلاندا نېمە چىقىدۇ دېگەندە، ئەمدى ئەگەردە ئەۋەقە دېگەندەك مەنپىي ئەھۋاللار بولۇپ قالسا، غەربلىكلەر ئۇنىمايدۇ بۇنىڭغا. ئەگەردە رۇسلارنى قوغدىماي، ئۆز ئالدىغا، نېمە، ئۆزىنى پاكىز قىلىۋېلىپ بىر پوزىتسىيە كۆرسەتسە، ئۇ رۇسىيە ئۇنىمايدۇ. بۇنىڭ بۇ زىتلىقنىڭ ئىچىدە خىتاي بىر خىل يولنى تېپىشى مۇمكىن. يەنى بۇرۇنمۇ دەپ كەلگەنغۇ، ئىككى بېسىملىق گەپلەرنى دەپ، بىر قىسىم گەپ غەربلىكلارنى جىمىقتۇرىدىغان، بىر قىسمى ئەمدى مۇشۇ رۇسىيەنى جىمىقتۇرىدىغان مۇشۇنداق بىر گەپلەرنى قىلىشى مۇمكىن. ئەمما غانسېرى بۇ خىتاينىڭكى ئىككى يۈزلۈك بولغان بىر سىياسەتنى تېخىمۇ ئاسان تونۇيالايدىغان ھالغا كېلىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ رۇسىيەنى، ئەگەردە رۇسىيەنى قايىل قىلىپ، مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىنى ھېچ بولمىسا جەڭ قىلىشنى توختىتىدىغان بىر ئىشنى قىلغان بولسا شى جىنپىڭ، ئۇ ۋاقتىدا غەربلىكلارنىڭ كۆڭلىنى ئالالايدۇ. ئەمما بۇ جەڭ توختىتىش، يەنى ھېلىقى جەڭ توختىتىشتا مۇنداق بىر ئۇقۇملار بار. بىرسى، بىر-بىرسىگە ئوق ئاتمايدىغانلىقىنى توختىتىش. ئىككىنچىسى، جەڭنى تامامەن توختىتىش. ئەمما ئۇكرائىنا بۇنىڭغا ئۇنامدۇ؟ رۇسىيە نېمە مەنپەئەتنى ئېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىيدۇ؟ بۇمۇ ناھايىتى مۇرەككەپ بىر مەسىلە. يەنى بەزى غەرب مۇتەخەسسىسلەر دەۋاتىدۇ، مۇشۇ ئۇكرائىنانىڭ شەرق تەرىپى، دونباس رايونىنى، ئۇكرائىنانىڭ بۇرۇنقى زېمىنى بولغان ماۋۇ قىرىم يېرىم ئارالىنى رۇسىيەگە ئۆتكۈزۈپ بېرىپ، بۇ جەڭنى توختىتايلى دەيدۇ. بۇنىڭغا ئۇكرائىنا ئۇنىمايۋاتىدۇ. رۇسىيە ئۇنىيمەنمۇ دەپ باقمىدى تېخى. ئەمما رۇسىيە بەزەن قوپۇپ، ھە، مەن تەييار مۇزاكىرىگە دەيدۇ، بەزەندە يوق، بولمايدۇ دەيدۇ. شۇنىڭغا بۇنى بىلىش بىراز قىيىن. يەنى ئوق ئېتىشنى توختىتىشمۇ، جەڭنى توختىتىشمۇ تېخى، بۇ تېخى ئېنىق ئەمەس. ئەگەردە شى جىنپىڭ ھەم ئوق ئېتىشنى توختىتىش، ھەم جەڭنى توختىتىشتا بىر ۋەزىپە ئالغان بولسا، كى ياۋروپالىقلارمۇ مۇشۇنداق بىر رول ئوينىساڭ دەپ خىتايدىن مۇشۇنى تەلەپ قىلىۋاتىدۇ. قىلالىغان تەقدىردە بەلكى ياۋروپا بىرلىكى بىلەن بولغان مۇناسىۋىتى بەلكى بىراز يۇمشاشى مۇمكىن. ياۋروپالىقلارمۇ سەنمۇ مۇشۇنداق بىر خىزمەتنى قىلدىڭ، ساڭغىمۇ بىزمۇ ئازراق بىر مەنپەئەت كۆرسەتمىسەك بولمايدۇ دەپ بەلكى مۇناسىۋەتنى يۇمشىتىش مۇمكىن. ئەمما خىتاي بۇنى قىلالامدۇ؟ رۇسىيە بۇنىڭغا ئۇنامدۇ؟ ئۇكرائىنا بۇنىڭغا ئۇنامدۇ؟ ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرى بولسۇن، ماۋۇ ئۇكرائىنا جۇمھۇر رەئىسى زېلېنسكىي بولسۇن، ئەگەردە خىتايمۇ رۇسنىڭ جەپھەگە ئۆتەپ كەتسە، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى باشلايدۇ دەۋاتىدۇ. يەنى دېمەككى، بۇنداق بىر رولنى ئېلىشمۇ خىتاي ئۈچۈن ئاسان بىر نەرسە ئەمەس. دەيلىكى، مۇشۇنداق بولۇپ قالدى دېسەكمۇ، بۇنىڭمۇ نەچچە خىل ئېھتىمالى بولۇشى مۇمكىن. بىرسى، رۇسىيە بىر يىلدىن بېرى بۇنىڭغا چىداپ كېلەلمىدى. شۇنىڭغا بۇ خىتايغا دېگۈزۈپ، مۇشۇ ئوق ئېتىشنى توختىتىش ياكى جەڭنى توختىتىش بولۇشى مۇمكىن. ئىككىنچىسى، بەلكى رۇسىيەنىڭكى بىر ھۇجۇم قىلىشنىڭ تەييارلىقى بولۇشى مۇمكىن. ئەمما ھېلىقى ۋاقىت زامانغا ئېھتىياج بار. يەنى خىتاي ئوتتۇرىغا چىقىپ، مۇشۇنداق بىر رولنى ئويناپ بەرسە، بىر ۋاقىت قازانساق، ۋاقىتنى بىر يارىتىپ بەرسە، پۇرسەتنى يارىتىپ بەرسە دېگەن مەقسەتمۇ بولۇشى مۇمكىن. يەنە بىرسى، مۇشۇ ئەبەقى دېگەندەك، شى جىنپىڭ ياۋروپا بىرلىكى بىلەن مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرۇش ئۈچۈن ئۆز ئالدىغا مۇشۇنداق بىر رولنى ئۈستىگە ئېلىشى مۇمكىن، بىر ۋەزىپە دەپ ئالغان بولۇشى مۇمكىن. ئەمما يەنە ئالدىمىزدىكى ھەپتىگە قارايمىز، يەنى تەرەققىياتقا، ھازىرقى دېگەن رولنى ئىجرا قىلالامدۇ، قىلالمامدۇ؟ دەپ ئۆتكىنىڭىزدەك، بۇ خىتاي ھەقىقەتەن بىر ناھايىتى ھەم بىر تەرەپتىن قارىسا ياۋروپا ئىتتىپاقى، يەنە بىر تەرەپ قارىسا روسىيە. شۇڭا ئىككى تەرەپنىڭ مۇناسىۋىتىنى تەڭشەپ تۇرۇپ، ئۆزىنىڭ قانچىلىك مەنپەئەت ئالالايدۇ، ئۇمۇ ناھايىتى سەزگۈر ئىكەنلىكىنى دەپ ئۆتتىڭىز. بىز ئەمدى ياۋروپا ئىتتىپاقىغا قايتىپ كەلسەك، ياۋروپا ئىتتىپاقى، يەنى ياۋروپا ئىتتىپاقى بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە ئۇيغۇر مەسىلىسى بار. بۇ قېتىمقى بۇ ۋاڭ يىنىڭكى زىيارىتىدە ياۋروپا تەرەپ ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئالدىمۇ، يوقمۇ، مۇئەللىم؟ ئۇيغۇر مەسىلىسى ھەر دائىم تىلغا ئېلىنىدۇ. بەزەن يېپىقلىق، بەزەندە نېمە ئوچۇق بولىدۇ. ما قېتىممۇ خىتاي ھۆكۈمىتى بىر تەكلىپنى قىلدى، شۇ توختاپ قالغان ئىنسان ھەقلىرى كۆرۈشۈشنى، يەنى يىغىننى داۋام قىلايلى دەپ. مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتاي بولسۇن ۋە ياۋروپادىكى ئۇيغۇر تەشكىلاتلار بولسۇن، ھەتتا ئىنسان ھەقلىرى تەشكىلاتى بولسۇن، 30 نەچچە يىلدىن بېرى مۇشۇنداق ئىنسان ھەقلىرى دىيالوگنى قىلىپ كەلدى. ئەمما ھېچبىر پايدىسى بولمىدى. ئەكسىچە، خىتاي بارغانسېرى ئىنسان ھەقلىرىنى دەپسەندە قىلىشقا، ھەتتا ئۇيغۇرلارنى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلەشكە سەۋەب بولدى. شۇنىڭغا بۇنىڭدا بىر پايدىسى يوق. بۇنى، ئىنسان ھەقلىرى دىيالوگنى قىلماسلىق لازىم. ئەگەردە قىلىدىغان بولسا، مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى، تىبەت مەسىلىسى، ھەتتا مۇشۇ خوڭكوڭ دەيدۇ، تايۋان دەيدۇ، ھەتتا جەنۇبىي شەرق دېڭىزىنىڭكى مەسىلىسى بولسۇن، بۇلارنى تىلغا ئېلىپ تۇرۇپ، خىتاينى ماقۇل قىلغۇزۇش لازىم. بۇ گەپنى دەپ بولغۇچە خىتايمۇ ما تەرەپتە دەۋاتىدۇ. تىبەت، ئۇيغۇر، تايۋان مەسىلىسى خىتاينىڭ ئىچكى مەسىلىسى. ئارىلاشقىلى بولمايدۇ دەيدۇ. دېمەككى، ھازىردىن باشلاپلا بۇ ئىنسان ھەقلىرى دىيالوگنىڭ نەتىجىسى چىقمايدىغانلىقىنى كۆرگىلى بولىدۇ. ھەمدە بۇ ئىنسان ھەقلىرى دىيالوگىنىڭكى مەركىزىدە يەنە شۇ ئۇيغۇر مەسىلىسى بار. ئۇنىڭدىن باشقا ئەبەيمۇ دەپ ئۆتتۈم، بۇ ياۋروپا بىرلىكى بىلەن خىتاينىڭ ئارىسىدا ھەر ئىككى تەرەپكىمۇ پايدىسى تېگىدىغان كەڭ كۆلەملىك قارشىلىقلىق بۇ مەبلەغ سېلىش كېلىشىمى. بۇنى ئەمدى بىر ئىمزا ئېتىپ باشلايلى دېگەن ۋاقتىدا، بۇ ئۇيغۇر مەسىلىسىدىن تۈپەيلى ياۋروپا بىرلىكى ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ شۇ مەيلى شەرقىي تۈركىستاندىكى ھۆكۈمەتنىڭكى، بۇ يەردە دەۋاتقان ھۆكۈمەت، يەنى ئۈرۈمچى ھۆكۈمىتى. بۇ ئۈرۈمچى ھۆكۈمىتىنىڭكى بەزى كىشىلەرنى ۋە بەزى قۇرۇلۇشلارنىمۇ تەنقىد قىلىپ، ئۇلارغا جازا بېرىمىز دېدى. خىتايمۇ ئۇلاردىنمۇ قالماي، ياۋروپا بىرلىكىدىنمۇ قالماي، ئۇلارنىڭكىمۇ بەزى شەخسىيەت، سىياسىيونلارنى، شەخسىيەتلەرنى، تەتقىقاتچىلارنى، تەتقىقات ئورگانلارنىمۇ جازا بېرىشنىڭكى تىزىملىكىگە ئالدى. بۇنداق بولغاندىن كېيىنلا، ياۋروپا بىرلىكى ماۋۇ ھازىرقى دېگەن كەڭ كۆلەملىك قارشىلىقلىق نېمە، مەبلەغ سېلىش كېلىشىمىنى ئەتكەس قىلدى. بۇ يەردە بۇنى ئەتكەس قىلىشنىڭ سەۋەبىمۇ يەنە ئۇيغۇر مەسىلىسى. شۇنىڭغا بۇ خىتاي ياۋروپا مۇناسىۋىتىنىڭ يۇمشىيىشى ھەر ئىككى تەرەپنىڭكى خالىغان بىر ئەھۋال. ئەمما مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى بولماي، يەنى بىر تەرەپ بولماي، بۇ مۇناسىۋەتنىڭ راۋان بولۇشىمۇ بەك قىيىن. يەنى ئۇيغۇر مەسىلىسى خۇددى خىتاينىڭ گېلىگە تاقالغان ۋە بېلىقنىڭكى قىلىدەك تۇرۇپ قالغان گەپ. تۈكۈرەي دېسە يەنە، يۇتاي دېسە يەنە خىتاي ئۈچۈن بىر خەتەرلىك بىر مەسىلىگە ئايلىنىۋاتىدۇ. چۈنكى ھەم ئەبەقى مەن دېگەندەك خىتاينىڭكى ئىقتىسادىي تىجارىتىگە زىيان بېرىۋاتىدۇ ئۇيغۇر مەسىلىسى. ھەمدە ئەڭ مۇھىم بولغان خىتاينىڭكى ئوبرازىنى خەلقئارادا بۇزۇۋەتكەن، مۇشۇ رەسۋا قىلىۋەتكەن ئىشمۇ يەنە مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى. شۇنىڭغا ياۋروپا خىتاي مۇناسىۋىتىندە مۇنداق دىيالوگتا چوقۇم ئۇيغۇر مەسىلىسى تىلغا ئېلىنىدۇ، ئېلىنماي بولمايدۇ. بۇنىڭدىن باشقا، مىسالغا، ئەركىن تۇنىيازنىمۇ ئەنگلىيەگە ئەۋەتمەك، ئەنگلىيە ئەمدى ياۋروپا بىرلىكىنىڭ ئىچىدە ئەمەس. بۇنىڭ ئەنگلىيەدىن بىر يولنى ئاچساق دېدى، ئەمما ئەنگلىيەدىكى بۇ ئىنسان ھەقلىرى تەشكىلاتى بولسۇن، ئەنگلىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى بولسۇن، تاشقى ئىشلار مىنىستىرلىقى بېسىم ئىشلىتىپ تۇرۇپ، بۇ يەرگىمۇ كىرگۈزمىگەن. ئەمدى ياۋروپا بىرلىكىدە ياشاۋاتقان ئۇيغۇر تەشكىلاتلار ۋە خەلقئاراۋى مۇنداق دۇنيا سەۋىيەدە بولغان تەشكىلاتلار بۇنىڭدىن كېيىن شۇ ياشاۋاتقان ياۋروپا دۆلەتلەردە شۇ شەرقىي تۈركىستاننىڭكى بۇ ئۈرۈمچى ھۆكۈمىتىنىڭ ئەمەلدارلىرىنى جازالاندۇرۇش ئۈچۈن بەزى قارارلارنى چىقىرىش لازىم دەپ ئويلايمەن. يەنى خىتاي ئەمەلدارلىرى بولسۇن ۋە ئۈرۈمچى ھۆكۈمىتىنىڭكى ئەمەلدارلىرى بولسۇن، ياۋروپاغا كېلەلمەيدىغان ھالغا ئەكېلىش لازىم-دە. ئەگەردە بۇ ئەمەلىيلىشىپ قالغان چاغدا، بۇنىڭدىن كېيىن ياۋروپا خىتاي مۇناسىۋىتى تېخىمۇ ئۇيغۇر مەسىلىسىگە باغلانغان بولىدۇ. يەنى ئۇيغۇر مەسىلىسى ئىككى دۆلەت، ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋىتىنى ئۆلچەيدىغان، بەلگىلەيدىغان، يېتەكلەيدىغان بىر مەسىلىگە چۆمىدۇ. مۇئەللىم، 2 مىنۇت ۋاقتىمىز قېلىپ قاپتۇ. مۇشۇ 2 مىنۇت ئىچىدە بۇ خىتاي تۇرۇپ، بۇ نېمىشقا ئەركىن تۇنىيازنى ياۋروپاغا ئەۋەتمەكچى بولدى؟ مۇشۇنى بىر قىسقىچە بىر چۈشەندۈرۈپ بەرگەن. مەنمۇ ياخشى چۈشەنمىدىم. يەنى بىر ئەڭ باشتىمۇ دېدىم، بۇ بىر ئەخمەقلىق، يەنى بولمايدىغان ئىشنى بولىدۇ دەپ. مەن بۇنى ئەمدى بىر دىكتاتورلۇق بىر مەدەنىيىتىگە باغلايمەن. ھازىر خىتاي ھاكىمىيىتى بىر دىكتاتورلۇق ھاكىمىيىتى. دىكتاتورلار نورمالدا مەن نېمە دېسەم شۇ بولىدۇ، مەن نېمە ئويلىسام شۇ ئەمەللىشىدۇ دەيدىغان بىر ئادىتى بار. شۇنىڭغا مەن ئاشۇنداق ئەركىن تۇنىيازنى ئەۋەتسەم، ئۇلارمۇ قوبۇل قىلسا، ئەركىن تۇنىيازنىڭ يولى بىلەن بۇنىڭدىن كېيىن مۇشۇ ياۋروپالىقلارغا چۈشەندۈرۈپ، ئۇلارنى قايىل قىلىدىغان بىر رولنى ئوينىسا بۇ ئەركىن تۇنىياز. بولۇپمۇ ئەركىن تۇنىيازنى ئەۋېتىدىغان ۋاقتىدا بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىسسارلىقىدا بىر يىغىن ئېچىلىۋاتاتتى. بۇ يىغىن بولسا خىتاينىڭكى مۇشۇ 2001دە ئەزا بولغان، ئەمما 1997دە ئەمەلىيلەشكەن، يەنى بىر قارار بار. بۇ قارار بولسا ئىقتىسادىي، جەمئىيەت، مەدەنىيەت، خەلقئارا ھوقۇقى دېگەن بىر كېلىشىم. بۇ كېلىشىم نۇرغۇن دەۋلەتلەر ئىمزا قىلدى. خىتاي ئىمزا قىلغان چاغدا 8-ماددىغا ئىمزا قىلمىغان. ئۇ بولسا مۇشۇ ئىشچىلەر ئۇيۇشمىسىنىڭكى ھېلىقى قۇرۇلۇشى بىلەن مۇناسىۋەتلىك. ئەمما بۇ كېلىشىمنىڭكى بىرىنچى ماددىسىدا ھەرقانداق خەلقنىڭ، بۇ يەردە مىللەت دېمىگەن، خەلق دەپ ئاتىغان، ھەرقانداق خەلقنىڭ ئۆزى تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدىغان ھەققى بار دېگەن. بۇنىڭغا ئەگىشىپ مۇشۇ پۈتۈن ساھەلەردە ئىنسانلارنىڭكى، ئاشۇ دەۋلەتتە ياشاۋاتقان ئىنسانلارنىڭكى پۈتۈن ساھەدىكى ھەقلىرى بولىدىغان. مائارىپتىن مۇشۇ ھېلىقى ئۆيگە قانداق ئولتۇرۇش، ئۆينى قانداق سېتىۋېلىش، قانداق ياشاش، مۇشۇ سالامەتتىن مۇشۇ مەكتەپ، ئوقۇش جەھەتتىكى پۈتۈن ھەقلەرنى ساناپ كەلگەندە ئەمدى. خىتاي بۇنىڭغا ئىمزا ئاتقاندىن كېيىن ئەمدى ئارىلاپ-ئارىلاپ مۇشۇ كومىتېتلەرگە قىلغان خىزمەت، مۇشۇ كېلىشىمنى ئىجرا قىلىشى ھەققىدە نۇرغۇن نېمىلەرنى، دوكلاتلارنى بېرىش لازىم. خىتاي ھازىرغىچە ئىككى، ئۈچ قېتىم دوكلات بەرگەن بولدى. بۇ دوكلاتلاردا بەرگەن بۇ مەلۇماتلارنىڭكى يېرىمىدىن كۆپرەك توغرا بولمىغانلىقىنىڭ خۇلاسە چىقتى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىدا. ئۇ ۋاقىتلاردا، مىسال، 2014لەردە تېخى ئۇيغۇر مەسىلىسى تېخى بۇنداق كۈچلەنمىگەن. خىتاي ئاسانلا ئۇ يەردە مانداقتى، ئانداقتى دەپ خىلمۇ خىل باھانىنى سۆزلەپ ئۆتتى. ئەڭ مۇھىم بىر باھانىسى ئۆزىنى تېخى ئۈچىنچى دۇنيا دەۋلىتى بولغانلىقىنى، تەرەققىيات قىلىۋاتقان دەۋلەت بولغاچقا، بەزى ئىمتىيازلارغا ئىگە بولغانلىقىنى دەپ كەلدى. ئەمما بۇداقى بۇ نېمىدە، 2-ئاينىڭ 15، 16-كۈنىدە بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا بېرىدىغان جاۋابى ناھايىتى مۇھىم بولىدۇ. چۈنكى ئۇيغۇر مەسىلىسى مۇشۇ كۈن تەرتىپكە كېلىپ بولدى، خەلقئارا سىياسەت سەھنىلەردە ئورنىنى ئالغان بولدى. ھەممە نېمە ئاشكارا بولدى. بۇداقى خىتاينىڭ جاۋابى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى بىلەن ئۆلچىلىدى. شۇنىڭغا بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتاي بولسۇن، ماۋۇ ياۋروپادىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بولسۇن، بۇلار بىر نامايىشنى تەشكىل قىلدى. بۇ نامايىش يامان مۇھىم بىر نامايىش. ئەمدى بۇ نامايىشنىڭكى نامايىشىمۇ بار ئەمدى. بەزى نامايىشلار تارىختا قالىدىغان نامايىشلار، بەزىلەر تارىختا قالمايدىغان نامايىشلار. ماۋۇ تارىختا قالىدىغان بىر نامايىشتى. ئەركىن تۇنىيازنىڭ كېلىشىنىڭكى بىر سەۋەبىمۇ مۇشۇ دەپ ئويلايمەن. چۈنكى ياۋروپا بريۇسسېلنىمۇ زىيارەت قىلدىكەن، بۇ يىغىنمۇ بريۇسسېلدە بولماقچى. ھە، بولدى. شۇنىڭغا بۇ ئەركىن تۇنىيازنىڭ بۇداقى زىيارىتىنىڭكى خىتاي جەھەتتىن دېگەن چاغدا ناھايىتى مۇھىمدى، ئەمما بولمىدى. دېمەك، دىكتاتورلار نېمە ئويلىسا شۇ بولىدۇ دەيدىغان مۇنداق بىر مەسىلىلەر بولمايدۇ ۋە بولمايدىغانلىقىنىمۇ بۇدا كۆرسەتكەن بولدى. ئەمما خىتاينىڭكى زېھنىيىتى، يەنى سىياسىي زېھنىيىتى ئۆزگەرمىسىلا، مۇشۇ ھازىرقى دېگەن خاتالىقلارنى قىلىشنى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. مەن توغرا مەلۇم. بۇ بىر مەدەنىيەت دېگەن نەرسە، دۇنيا كۆز قاراش، ئىش قىلىش شەكلى ئاسان ئۆزگىرىدىغان نەرسە ئەمەس. شۇ خۇددى ھېلىقى چوڭ تىتانىكقا ئوخشاش چوڭ بىر پاراخوتنى ھەيدەپ كېتىپ، ئالدىغا مۇز تاغ ئۇچرىسا، ھېلىقى قەرىيەلمەي مۇز تاغقا ئۇچراپ تۈشۈپ سالغانغا ئوخشاش. بۇ مەدەنىيەتنىڭ ئىچىدىكى ئىنسانلارمۇ بىر ئىش قىلىمەن دېسە، ئۇنداق ئاسان بولمايدۇ. ئۇ كېمىنى، پاراخوتنى مۇنداق تېزلا بۇرايمەن دېسە، ئۇ چوقۇم ئۆلۈپ چۈشىدۇ. بۇنىڭ ئاقىۋىتى بىر خەتەرلىك بولىدۇ ئەمدى. چۈنكى مەدەنىيەت دېگەن نەرسە بىر ئىنسان ھاۋاغا ئوخشاش بىر نەرسە. بىز ھاۋانى قانداق نەپەس ئالغان بولساق، ئۇ مەدەنىيەت، دۇنيا كۆز قاراش، بۇ نەرسىلەر ھەممىسى بىز نەپەس ئالغاندەك بىزگە يېقىن بىر نەرسە. شۇڭا ئۇنداق ئاسان ئۆزگىرىدۇ دەپ ئويلىمايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى بۇ خىتاي كوممۇنىست پارتىيىسى تاشقى ئالاقە بيۇروسىنىڭكى مۇدىرى ۋاڭ يى، يەنى سابىق تاشقى ئىشلار مىنىستىرى خىتاينىڭكى ياۋروپا زىيارىتى، شۇنداقلا ئەركىن تۇنىيازنىڭكى ياۋروپانى زىيارەت قىلىشنىڭكى ئەمەلدىن قالدۇرۇشنى چۆرىدىگەن ھالدا ياۋروپا خىتاي مۇناسىۋىتىنىڭكى ھازىرقى ئەھۋالى ۋە كەلگۈسىدە، يېقىن كەلگۈسىدە نېمىلەر بولىدۇ؟ بۇنىڭكى ئۇيغۇر مەسىلىسىگە كۆرسىتىدىغان تەسىرىنى تەھلىل قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، كۆپ رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.